سلام، امیدوارم که خوب باشین. تبریک باشه، اینه موتر داغل، موتر خو گوش آمد. تشکر، علیکم سلام. یک دنیا تشکر از انجینیر لالم که امی امده نقشه کده، امی سرک از مو ره بخش از مو، سرک امده پیش خانه از مو، موتر امده پیش خانه استاد شده. یک دنیا تشکر منم از دوستا که امینجی امده بخش از مو خیلی زیاد زحمت کشیده، راه گشته، خیلی کوشش کده. از مسافرون خارج یک دنیا تشکر منم که بخش از مو پیسه کمک کده خیلی زیاد. از رضا شاه جان تشکر می‌کنم، از اولادای شی، از خانم شی، از جواد جان تشکر نم. دیگه از باقی دوستا بیخی تشکر نم که بخش از مو سرک کشده، سرک عام استه، سرک مردم آمده پیش خانه از مو، امی که مردم منه پل موپرید، خطا موشد، جوش میدم شد، پایش میدم شد، بارش مینا موپرید، امو بخش از مو خیلی رنج آور بود، به خاطر که موگفت منطقه شما یه کار ننید، مو دیگه نه توان شی نداشتی که مو کار کنی، نه توان مالیش داشتی، نه جانیش داشتی که کار کنی، جور کنی. دیگه یک دنیا تشکر منم امزی دوستا، امزی کسایی که کمک کده، چی از داخل چی از خارج که کمک منه. باید هم یالم کمک کنه که امی کار ده سر برسه انشالله. امی راه بیخین مسته دیگه، انشالله که کلگی امزی راه میه موره، انشالله که ده وقت خوشی بایه بوره. سرک وقت خوشیش نشه، سرک جان جوریش نمیشه دیگه. بسیار زیاد تشکر می‌کنم. چند دیر شده که موتر خودگون شیم پیش خانه آمده؟ موتر خودگونیم دیگه امی تازه امی یک چند روز شده که امینجی پیش خانه آمده، امی ره دیروز امینجی آورده استاد کده دیگه. اولین باره دیگه. اولین باره که موتر از مو امینجی آمده دیگه. ما خودیم تقریبا موشه یک 40 سال. آره، 40 سال ما آره عروسی کدوم امینجی که مو سرک نداشته دیگه. نیم سال خونده سرک شده امینجی. بسیار زیاد تشکر دیگه از مردم. از سرک نبود نه؟ باز این خودگون شیم شخصا چیز خیلی سرش خیلی گرو تمام شد، خیلی سخت بود. خیلی خیلی زیاد دیگه مو، سلام علیکم لالای جان، خیلی سختیار میکشیدی، چون که ما یک دانه خسو مادر داشتم بیچاره، 14 سال ما او ره از دست خو کندم، بیچاره پیرار سال فوت شد دیگه. مو ره همیشه ده سال بسته موکدی موبردی، ده داکتر که موبردی، همیشه ده گاډی موبردی بیچاره را. خیلی رنجار کشیده دیگه، خیلی زیاد رنجار کشیده دیگه. مسافری که زاوستو میمد، شاو 2 بجه 3 بجه که بلم شد، قد پندکای خو مرفت، امو شد که بخیر نفس تنگی میمد. یک دفعه خودی مریض بودم، کابل رفتم، همی موتر از ما این خرتیزک بود، کرولایی رفت، گفت ما مورم موتر میرم، تو مینجی بیشو. ما رفتم دمی سر امزی گلایی که پسگردونی همونجی بال، همونجی 3 بجه شام ما تقریبا 1 ساعت شیشتم که امو قس ترسیده بودم که خدایا امیال یک جندار که بله مه حمله کنه. نه، یک دن چوربتی بودم، کربلایی استاد بود، ما خیلی ورخطا شدم که امیال یک جندار که بله مه حمله کنه، نه یک چیز در دست من، نه یک کس بیخ مسته قد مه کمک کنه. خیلی ورخطا شدم دیگه، نو سختیار مو زیاد کشیدید. از اینجا که خاول مرفتیم؟ خاول مرفتیم، خیلی موتر نمورفت دیگه. امی عروسی شدم، دختر خسور ما عروسی کده، بیچاره قد پایش برده. دختران از ما که عروسی کده، بخیر هم قد پایش برده. سلام علیکم لالای جان. کلا همین پیاده رفته؟ بیخی پیاده رفته دیگه، چارگور برده رسنده تا سرک. اگه ده خاول بوده امیته موبرده پیاده میرسندی، اگه بیری میوردی هم از بالا امیته پیاده میوردی به چارگور. اینالی دیگه شکر سرک شده دیگه. از این پاس بخشی حاجی جان خو بخشی عروسی کنم، اول خدا را بای همینجی می‌تونم که موتر را دادن درگاه بایر. خیر انشالله. یک دنیا تشکر از تمام دوستا، یک دنیا تشکر از این مسافرو که امی قس کمک کده بلده از مو که اینال مو به خونده سرک شده، موتر از مو دم دروازه آمده دیگه. امزی برادرا یک دنیا تشکر منم که بسیار زیاد کوشش کده امسال. بغیر از شما دیگه زنای منطقه چه رقم، هوا خوش شده نشده؟ از این بین منطقه؟ همی کسایی که همی مثل شما عروس یا یکم دختر از منطقه. چطور خوش نشده؟ با خدا همی هر کس که میه، امیال شاگردا که میه، نیه که از راه بره نه. میه امزون چه از بیخ بل برون شه، امزون چه کلشته میه، از بالم که میه امزون چه کلشته میه. زیاد بخشش خوشایند دیگه که امزی سرک بایی بری. آره، زمین مردم بخیر. مکتب موره؟ از خودم نه دیگه، خودم امی بچه مو که الده بیخ مسته خونده، یک دنه اولاده دیگه، دیگهش بیخی شکر مسافر. آره دیگه، دختروم به چارگور رفته عروسی کده. آره، دختروم عروسی کده دیگه. بچکم یک حاجی بابا منده که در لندن رفته، شکر قبول شده. یک دنیا تشکر نم از این دوستا که نالی سرک آورده دیگه، بخش همینجی که بخشش عروسی کنه، اول خدا ره همینجی موتر دادن دروازه میرم. وری خو دادن دروازه. امی پسر شما امروز کمک جمع کرده در یک داد. آره، امی از لندن پسر ما همونجی استه، یک دنه خوارزده از مو همونجی، خیلی دوستای از مو همونجی دیگه، از قومای ما همونجی استه، یک دنه بچه خسور ما همونجی، دو دنه بچه خسور ما، جواد جان هم بچه خسور میشه، رضا شاه که بچه خسور خانگی میشه دیگه. بسیار زیاد تشکر نم دیگه از خانم شی، از اولادای شی، از خود شی. خداوند اجر شی بدیه، خداوند د عمر شی برکت بدیه، خداوند د زندگی شی برکت بدیه، د دستای شی برکت بدیه که همیشه موفق باشد.